گلی گوشدارو کا مرچی میں دیمائے ارداد نظارتگین کتاب لفظاں کے ریں کیا یہ تہا لہتنگی چین ہی نوشتاں کا واراں یہ کتاب مارچ 2020 تا مثالے شنگ بوتا چا بابا اگر کلمکی اکیڈمی گوادر نیمگا کتاب ارزش شنگ کی کتاب تہا مزنے بلوچی لفظاں کے مزنے نام مزنے نوشتکار اور نگدکارانی جوانی نوشتہ جتا سرحالن سرا ہواراں ما یہ کتاب جہد کنن کے لاہتیں باہراں لاہتیں نوشتاں کا وتی چینل توسطا شمار سر بکنا بندہ تا ما یہ کتاب اما بنداتی حبر بنداتی داں کگال کے اردادہ نویستگاں منی گپ سرحالا ماہاں شمدمہ پیش کنگاں ہاں وجہ نوشتگند کے لفظاں کوانو کے میراث انت ای گپ ساختیاتی زانتکارانی گوشتگین انت ساچشتی نویسگا رند قلمکار یکر بھی تو اشتیت نی وانوک بزان تو آئیے ساچشت ہرچ ماناو بزانتے کشیت اما راستے بھلے ماں کے وتی نوشتگین لفظاں کے کسانے راج دفترہ چارے مارا چوشیں چیزیں گندگا نیت کے پوانو کا سوگاتے بھی ای گپ بعض دلا کہت بھلے اصلا چوش نہیں بلوچی لفظاں کا وتی کسانے سپرا بعضیں چیزیں دستا بھلے مرچگی وانو کے دیما ہمیں سپرے قصہ کنگ نبیتا پمشکا آگوشید پما ہچ نیست بھلے ماں کے وتی زک کو مرچگین تاکو تاک بندن چاریں او دا بعضیں سرحالن سرا بعضیں چیزیں دست کپی باید و ہمیشت کہ ان چکا بعضیں کتاب چاپو شنگ بوتیں دا مرچگی وانو کوتی لفظاں کے راج دفتر بگری تب و رفتار آشنا بوتیں پٹو پول یا ردو بند کار میں گورا آ کساسا نبیتا گے ای تب اول سرا اگاں راد نباں جماعتاک اولوسا دیمات کہ شریں ساچشت کتاب یہ تہا کنگ بوتو وانو کا سوگات کنگ بوتا کہ بچار تئی ادبا چی بوگائنت بھلے ای رنگا دیما نشد نوکین دورا واجہ سبا دشتاریہ یکبر پدا ای بار وتی کوپگا زرت او بعضیں چیزیں وانو کا سوگات کرت بھلے نزانتکاراں آئیا ہمیں گوشت کے ای رنگیں کاروا ارزانے بھلے وحدیا وط ای سپرا در کپتن گڑا آیاں زانت کے آیاں پوتی دورے کسانی چیزیں شوہازگ چینچو گرانے امیر دو بندے کارے نبوگا چی میں نوکیں وانوک زانت نکند کے صورت خان مریا دنیگا چینچو کا آزماک نوشتا وتی پکشن راج دفترہ چے بے سمائی آثر اشن کہ بعض کس شیر محمد مریے گنو کا تب ساچیں آزماک گوشی لفظاں کے تا کیا منی حیلہ بعضا آئیے گلگدار ونتگ شیر محمد مری ہمیں گوشید کے منی آزباں کے بنجائی حیال چا دو میان تما زرتگ من وتی سری آزماک گنوخ جیلا نوشتگ ای آزمان کے بنیادی حیال منچا دو میان تما زرتگ او بلوچ راج مطابقہ نوشتگ امی رنگا اردو زبانہ بلوچی ادب راج دفتر کے مردمہ وتی دلا نوشتگ ہم بس چندے مردمانی سرا چمشاں کنت دیگہ ہچ نیست راج دفتر بلوچیا ہما نوشتگ بکن کہ دروائیں حالاں ایوکا صحیح مبی بلکہ وات گون بھی بزانت آئیے ادبا دنینگا چی بوتا گو چی بوگائیں منا ای تبا اما وحدی گورجت وحدی من لوٹت کہ عطا شادے چندے نوشتاں کو دو سے گلگدار ہست ایشاں یک جا بکنا کہ ان چکیں مزنی ازمکاری ازم زمانگا
پا کسانو کی کتاب ہم بلوچیا نیست ہمی عشق من سنگت گپور شاد آگوں ہم درشان کت کہ تو عطا شاد سرا کار بکن منی کرا ہرچی کہ آئیے چیزیں در کپیت ایشاں یکجا بکن دا آئیے ہمیں چندیں چیز کے باندھ کسے اگاں آئیے سرا نویسک بلوٹی آئیے یکجا برساں گپور شاد نزانا کجا رس تک من البتہ آئیے چندیں چیز یکجا کرتک روچی کیت وانو کا سر بند امی چارگو درجنگا چی منائی ہم سما کبت کے درآمدیں زبان آزماک ہم امین چک میں کوہن نوکے نوشتکاراں رجینتگنت کہ سے دفترہ چی گیش بان ہم مزنے نوشتکارانی ساچشتند چونکہ ٹالسٹائی گورکی ہرمن و دیگے بازینی بلے منا چارگیت کے مزنے سرحالانی سرا دنینگا میں گورا چھی نبی سک بودتگ ایشاں یکجا بکنا یو کر ردو بندے کاری مبی اشیے تہا منی تاب و رنگ ہم گون بکپی یہ بس کم نوشتاں کا کہ لفظاں کے تاک بندہ ردو بند یک بودتگان کہ دیگے ہم بازے نوشتاں کا ہست کہ وانک کرزند او بایدنت ہم یکجا کنک بیوان تو شنگ کنک بیوان لفظاں کے تہا یکی اما سرحالانی سرا نوشتاں کن کہ میں زبان و ادب جیڑا ہنگو بندو کام چونکہ ادب و لفظاں کے تفاوت بلوچی لچکاری و شعری صفت چونکہ تلمیات و چہر دومنی میان استمانی سرحالن سرا نوشتاں کن چونکہ اول شرگداری کتاب بوتیکا و ٹریجڈی و ساختیات کہ دنیا ہم اس سرحالن سرا گپ و حبر بھی لفظاں کے دعائیں سرحال مرچی نو کا اما گپ و جیڑانت کے دنینگا ماں نندیں ایشانی سرا گپ جنیں اگا مزنی ارواح دست سماری و سنگتانی مہر گون بود عطا شاد و ڈنی پکشنے رجینتگی قصہ زت وانو کا سرکنا ارداد 29 جولائی 2011